الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أما بعد، يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. أما بعد، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا خاتم النبيين، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيبي يا محمد رسول الله، صلى الله تعالى عليه وآله وأصحابه وبارك وسلم. اللہ رب العزت دا کروڑ کروڑ احسان ہے کہ اللہ رب العزت نے ساکوں مسلماناں دے اندر پیدا فرمائے، ساکوں اپݨے محبوب دا امتی بݨائے۔ رب دا نہایت ہی کرم ہے۔ دوستان گرامی، اڄ دی گفتگو بڑی رلاوݨ والی ہے، کیونکہ رلاوݨ والی اے ہے، اڄ دی گفتگو دے اندر فلسطین دے بارے ڳالھ کرݨی ہے۔ تاں دوستو، کیا ڳالھ کرݨی ہے فلسطین دے بارے؟ اڄ ظلم و ستم دی جیڑھی داستان شروع تھئی کھڑی ہے فلسطین دے اندر، یہودی، اسرائیلی یہودی نے اتھے تباہی مچائی ہے۔ چھوٹے چھوٹے ٻچیاں زخمی، ٻچے زخمی، ساݙیاں بھیݨیں، ساݙیاں ٻڈھڑیاں مائیاں، ساݙے بزرگ وچ ہی دفن ہو ڳئن بلڈنگاں دے۔ اوں یہودی نے حالی تک حملے کریندا پیا ہے فلسطین دے، نہ اتھے راشن پہنچدا پئے۔ اڄ مسلمان ہک ٻئے دا خیال رکھݨ وی گوارا نہیں کریندا۔ مسلمان مسلمان آپس دے اندر بھائی ہن، لیکن مسلمان نہیں سمجھدا۔ جے اساں اڄ مسلمان مسلمان کوں بھائی سمجھوں ہا نا، اڄ اساں جتنی چیز کوں اہمیت ݙیندے ہیں نا، اتنی اساں اس مسلمان کوں نہیں ݙیندے۔ او کیویں نہیں ݙیندے؟ ہک مسلمان آندا ہے، ساݙے کول موٹر سائیکل منگدا ہے، اساں یا تاں کوئی بہانہ چیز دا بݨا گھنے کہ پرزہ کوئی ترٹا کھڑا ہے، یا اساں آکھ ݙتا میاں پٹرول کائنی۔ اساں مسلمان لوہے کوں اہمیت ݙتی ہے، مسلمان کوں اہمیت نہیں ݙتی۔ اڄ مسلماناں دے اندر کیا چلدا پئے؟ اڄ اساں کیوں ہک ٻئے واسطے، مقصد ہے کہ اساں ہک ٻئے واسطے اختلاف دے اندر ہی رہ ویندے ہیں۔ اڄ سکے بھرا ہن نا، سکے بھرا، او وی ہک ٻئے کوں ݙیکھ تے راضی نہیں ہوندے۔ او کیوں؟ ہک بھرا ہوندا ہے، سادہ سوٹ پیندا ہے، ہک بھرا ہوندا ہے، او تگڑا سوٹ پیندا ہے۔ ایں وجہ واسطے مسلماناں دے اندر اڄ کیا کجھ نہیں چلدا پیا۔ اللہ تعالیٰ رحم فرماوے۔ دوستان گرامی، اساں دا سادہ وی مقصد دھوا گھننے، دھوتا کپڑا مل ویندا ہے، چنڳی روٹی مل لبھ پوندی ہے۔ ساکوں چنڳا کھاݨا کجھ مل ویندا ہے۔ او جیڑھے 24 گھنٹے ݙینہہ دا وی روندن، رات دا وی روندن۔ انہاں دے گھر ختم ہو ڳئن، گھر کنوں بے گھر ہو ڳئن۔ ساکوں دعا منگݨ the time کائنی انہاں واسطے کہ اساں دعا دا کروں چا۔ مسلمانو، اللہ پاک نے خود فرمائے کہ میں 70 ماواں کولوں ودھ پیار کرݨ والا۔ 70، ہک ماں پیار کریندی ہے نا اولاد نال، ہک درجہ رکھدی ہے۔ اللہ پاک فرمیندا، میں 70 درجے، 70 ماواں کولوں ودھ درجے نال میں تہاݙے نال پیار کرینداں۔ تے اللہ کوں مخلوق اتنی پیاری ہے کہ اللہ پاک فرمیندا ہے، جے میݙی مخلوق دے اندر ہک بندہ وی اگر تکلیف دے اندر ہے یا پریشان ہے یا بھکھا ہے، اللہ پاک فرمائے، او ہک بندے دی تکلیف، او پوری کل قیامت دی پوری مخلوق اوندا حساب ݙیسی۔ اڄ ساݙے دیہات ماحول دے اندر اگر ݙٹھا ونڄے تاں کئی لوگ ہوسن، وستیاں جیویں ہوندن دیہات دے اندر، کجھ گھر ایسے ہوندن جنہاں دے گھر ٹکر اوکھا پکدا ہے۔ انہاں دے گھر پریشانیاں، تکلیفاں ہوندیاں ہن۔ ساݙے کول تاں کوئی مجبور فقیر منگݨ آوے تاں اساں ٹال چھوڑیندے ہیں۔ اللہ پاک فرمائے، در تے آئے ہوئے فقیر نوں خالی نہ ٹوریا کرو۔ کیوں؟ او تہاݙے در تے ایویں نہیں ٹر کے آیا، اونوں رب نے بھیجیا ہے۔ اوکوں رب بھیجیندا ہے تہاݙے در تے کہ ونڄ اڄ میرے بندیاں کولوں، میرے بندیاں دی سخاوت چیک کر، میرے بندیاں دی کتنی سخاوت ہے۔ فقیر در تے ٹر آوے نا، رب دا شکریہ ادا کیتا کرو کہ ساݙے در تے فقیر ٹر آئے۔ اللہ تعالیٰ کوں مخلوق بڑی پیاری ہے۔ اڄ اساں ہک ٻئے نال چوکھا پیار کھڑے کریندے ہیں۔ بھرا بھرا دے اندر پیار پورا کائنی تے ٻئے نال ساݙا کیا پیار ہوسی؟ دنیا مطلب دی ہے، مطلب ہووے تاں ٻلوایا، نہ ہووے تاں ول نہ ٻلوایا۔ دوستان گرامی، الفاظ بڑے اوکھے ہن۔ فلسطین دے مسلمان، اڄ چھوٹے چھوٹے ٻچے مظلوم، کوئی بندہ، ہر بندہ بس انہاں دی چیخ و پکار سݨدا پئے، یار اڄ میں یوٹیوب تے اے ویڈیو ݙٹھی ہے، اڄ یار میں فیس بک تے اے ݙیہدا پیاں تے اے تھیندا پیا تے او تھیندا پیا۔ دعا کرݨ the time کائنی ساݙے کول۔ اساں اتھوں دا ظلم و ستم ای ݙیہدے ٻیٹھے ہیں۔ اڄ تہاکوں پتہ ہے، کسے بندے کوں اے پتہ ہے جو اے یہودی کیوں اتنا ظلم پیا کریندا ہے؟ کیونکہ اتھے ٹک ٹاک نہیں چلاوݨ والے، اتھے یوٹیوبر پیدا نہیں تھیندے۔ ہاں، یوٹیوبر پیدا نہیں تھیندے، ٹک ٹاک سٹار پیدا نہیں تھیندے، فیس بک سٹار پیدا نہیں تھیندے، موبائل استعمال کرݨ والے پیدا نہیں تھیندے، ٹی وی استعمال کرݨ والے پیدا نہیں تھیندے۔ اے یہودی توں دے نے اتے اے کجھ پیا کریندا ہے۔ وݙی ڳالھ اے ہے دوستو، جیڑھے ویلے ساݙے ملک دے اندر سودی نظام چلدا ہے، جب تک سودی نظام ختم نہیں ہو سکدا، مسلمان ٻیاں واسطے کجھ کر وی نہیں سکدا۔ ہݨ گھر ٻہہ تے اساں ویڈیو ݙیہدے ٻیٹھے ہیں، او اللہ دے بندے، انہاں دے صبر کوں وی سلام ہے۔ او گھر کنوں بے گھر ہو ڳئن، ول وی آہدن، اللہ تیݙی رضا تے راضی۔ اللہ، اساں تیݙی رضا تے راضی ہیں۔ ٻچیاں نوں گوداں چا کے ماواں کھڑیاں ہن، زخمی، زخمی صورت دے اندر چا کے کھڑے ہن تے آہدے کھڑے ہن، اللہ، اساں تیݙی رضا تے راضی ہیں۔ اڄ مسلمان اپݨے ضمیر کوں جگا، اپݨے ضمیر کوں جگا۔ ساکوں نماز اتھے اول درجے دے مسلمان پیدا تھیندن فلسطین دے اندر۔ واحد جگہ ہے جتھے نوجوان وی، بزرگ وی، سارے اتھے نماز پڑھدن۔ ساݙے کول چوکھے پڑھدن، 7، 8، 9، 10، اتنی تعداد آ بݨدی ہے ساݙے کول نمازیاں دی۔ جے ساݙے اتے رب راضی ہووے ہا نا، تاں اساں اللہ دے گھر خالی نہ ہووے نا۔ خدا دی قسم ہے، خدا دی ناراضگی ہے، سجدہ نہ ساکوں نصیب تھیوݨا۔ پنج نمازاں جو ہن، پنج نمازاں، ہوں پنج بندے کوں نصیب تھیندن صرف۔ مطلب ہے، انہاں رب انہاں تے راضی ہے۔ او اللہ تعالیٰ دا فرمایا، جے میں ناراض ہوواں، میں سجدے دی توفیق گھن گھندا۔ او اللہ دے بندے، سجدے دا نصیب نہ تھیوݨ بہت وݙی تکلیف ہے یار۔ سجدہ نصیب نہیں ہویا، قرآن دی تلاوت نصیب نہیں ہوئی، عبادت نصیب نہیں ہوئی، نیک عمل کرݨ دی ساکوں توفیق نہیں ہوئی۔ بندہ فخر نال آہدا ہے، یار، سارا ݙینہہ دا کم کرے نا، سارا ݙینہہ دا مزدوری کرے نا، ٹائم بھی نہیں لڳدا، آسوں، آسوں۔ اڄ تیکوں دعوت ݙیوں چا، بھی اڄ پیسے پئے ملدن تاں رش لڳ ویندا ہے، ساݙے بیبیاں دا وی تے ساݙے بھراواں دا وی رش لڳ ویندا ہے۔ کس واسطے؟ پیسے واسطے۔ اڄ بندہ پیسے تے وکیا کھڑے، کوڑ مار ݙیندا ہے، رشوت گھن کے کوڑ مار ݙیندا ہے۔ اللہ پاک نے فرمایا، جھوٹے دے اتے لعنت ہے، قرآن آہدا ہے، جھوٹوں پر لعنت ہے۔ تو اللہ دے بندے، جھوٹے دے اتے تاں لعنت ہے، قرآن پیا آہدا ہے۔ جھوٹے دے اتے اللہ تعالیٰ نے لعنت فرمائی ہے۔ دوستو، فلسطین دے مسلماناں واسطے کم سے کم دعا تاں کرو۔ اللہ پاک، ماہ رمضان آوݨ والا ہے، اللہ پاک ایندے طفیل فلسطین دے ننھیاں منیاں بچیاں دی، اللہ پاک مظلوماں دی مدد فرماوے، انہاں ظالماں کوں غارت کرے، انہاں ظالماں کوں نیست و نابود کرے۔ دوستو، اڄ جیڑھیاں بوتلاں مقصد ہے کہ پیندے ہو، چاہے پیپسی یا مرنڈا کوئی وی ہے، میں ہتھ جوڑ کے آہداں، پیوݨ بند کر ݙیو۔ دل دے پکے ارادے نال۔ اے بالکل ساݙے کول کوئی مہمان ٹر آوے نا، اساں صرف کیا پچھدے ہیں؟ صرف بوتل پچھدے ہیں۔ اے بوتل اسے یہودی دے ملک دی ہے وے۔ چاہے تساں چا آندے وے لودھراں چوں، چاہے تساں چا آندے وے بہاول پور، جتھے وی چا آندے ہو، لیکن اسے یہودی دے ملک دی ہے وے۔ وچ کافی سارے پاپڑ ہن، جیڑھے بچے ساݙے شوق نال کھاندے ہن، اے وی اسے یہودی دے ہن، ملک دے ہن۔ اساں ٻیا وی کجھ نہیں کر سڳدے، تاں اساں انہاں دے ملک دے چیز کھاوݨ بند کر ݙیو کم سے کم۔ اللہ کولوں دعا کرینے ہیں کہ اللہ رب العزت اپݨا خاص انہاں تے کرم فرماوے، انہاں دے حال تے رحم فرماوے۔ اللہ رب العزت فرشتیاں نوں بھیج ݙیوے اتھے، ابابیل دی فوج بھیجے انہاں ظالماں دے اتے، پتھر سٹݨ تے انہاں تے بس تباہی مچ جاوے اس یہودی دے ملک اچ، تے یہود نصاریٰ ختم ہو ونڄے۔ جیڑھے وی ظالم مسلماناں کوں نقصان پہنچاوݨ والے ہن، اللہ انہاں کوں نیست و نابود فرماوے۔ ماشاءاللہ دوستو، مسلمانو جاڳو، اپݨے دلاں کوں اڄ صاف کر کے فلسطین واسطے دعا پنو۔ مسلمان، مسلمان اڄ اپݨے ہک ٻئے دے نال ٻاہوݨ گوارا نہیں کریندا۔ ڳالھ کرݨی تاں مطلب دی، سلام کرݨا اساں گوارا نہیں کریندا۔ مسلمان، مسلمان نالوں گزر کے ویندے، جیڑھا میں ول ڄاݨدا کائنی، ول سلام کیویں کراں؟ ہے کون؟ کلمہ پڑھݨ والا نہیں سوہݨے نبی دا۔ تے میرے نبی نے فرمایا، سلام اگر مسلمان مسلمان نالوں گزردا پیا ہے تاں ہک سلام لازمی کرے تے ݙوجھا جواب ݙیوے۔ او جواب نہ وی ݙیوے، توں سلام کر، توں اے نہ آکھ کہ میری شرمندگی ہوئی ہے۔ تیری شرمندگی نہیں، تیکوں نیکی لبھ ڳئی ہے نا، تیں سلام کیتا ہے۔ سلام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام ہووے اور رحمت ہووے، برکت ہووے۔ مسلمان دا مزاج اڄ اتنا تکھا ہے کہ اوکوں سلام دا جواب ݙیوݨ دی ہمت وی نہیں تھیندی، توفیق وی نہیں تھیندی۔ اتنا او دنیا داری دے اندر مست ہے۔ تاں دوستو، ظلم دی داستان بڑی پئی چلدی ہے فلسطین وچ۔ نہ تاں راشن ہے، نہ پاݨی ہے، نہ کجھ ہے۔ اتنی تنگی ہو چکی ہے، بس او سمجھو کہ اللہ انہاں کوں زندہ رکھی پیا ہے۔ خدا ڄاݨدا ہے، اللہ ڄاݨدا ہے، انہاں کوں خدا ہی زندہ رکھی پیا ہے۔ جیویں کہ انہاں تے اڄ گزردی پئی ہووے، ساݙے کول ہک چھوٹا جیہاں ہک فائر وڄ پووے نا، اساں آہدے ہیں فائرنگ پئی تھیندی ہے، ساݙے اتھائیں آنڈے پترݨ پئے ویندن۔ تے جتھاں ایویں اڄ ݙیکھو نا، کافی مہینے تھی ڳئے، رات ݙینہہ اتھے تباہی مچی کھڑی ہے، رات ݙینہہ اتھے حملے پئے تھیندن۔ ہک ہے فلسطین، ݙوجھا کشمیر دے مسلمان۔ تہاکوں پتہ ہے کہ جݙݨ دا پاکستان بݨے تے کشمیر تے ظلم تھیوݨ پئے۔ ساکوں تاں صرف پتہ ہے نا، ترے ٹائم روٹی ملے، کپڑا دھوتا ملے، عیش دی زندگی ملے، تلے چنڳی بھلی گݙی ہووے۔ ساکوں صرف انہاں چیزاں دا پتہ ہے کہ ساݙے کول اپݨا پروٹوکول ہووے، ݙوجھا مسلمان جیڑھے حال اچ وی ہووے، ساکوں پرواہ نہیں۔ پرواہ کرو، ساکوں تاں اللہ دی عبادت دی پرواہ ہی کوئی نہیں، قبر دی پرواہ ہی کوئی نہیں، آخرت دی پرواہ ہی کوئی نہیں۔ جے ساکوں آخرت دی پرواہ ہووے ہا، قبر دی پرواہ ہووے ہا نا، تاں اساں آ کے اللہ دا سݙ سݨ کے مسجد لازمی آؤں ہا، اللہ کوں سجدہ وی کروں، اللہ دے سامݨے جھکوں وی ہا۔ اڄ توں چند پیسے دے پچھوں لوکیں دے سامݨے جھک وینا ہے۔ یار میکوں 1000 وی یار ݙے چا یار۔ اڄ توں 1000 روپے دے پچھوں اپݨے منہ کوں ایویں بݨا گھننا کہ جیویں توں جیڑھا نا بالکل معصوم بݨ کے آیا کھڑا۔ اللہ پوری کائنات کوں چلائی پیا ہے۔ اللہ تعالیٰ اپݨی مخلوق کوں ایویں ݙیہدا ہے جیویں رئی دا داݨا ہے نا، ایویں ہی رب ݙیہدا ہے اپݨی مخلوق۔ اساں انہاں واسطے دعا کروں، دعا تاں کر سڳدے ہیں، دعا دے کوئی پیسے تاں نہیں لڳدے۔ اللہ کولوں سچے دل نال دعا کرو کہ اللہ تعالیٰ انہاں دے حال تے رحم فرماوے۔ اڄ رات جمعرات دی ہے، جمعہ دی رات ہے، ݙینہہ جمعرات ہے۔ اللہ تعالیٰ رمضان شریف دا مہینہ، رحمت دا مہینہ، بہار دا مہینہ، رحمت لٹݨ دا مہینہ۔ اللہ تعالیٰ اوندے طفیل، یار، ہر بندہ عید منیسی، فلسطین والے دی کیا عید ہے؟ میکوں ݙساؤ، جنہاں دے چھوٹے چھوٹے ٻچے، نوجوان، کھیر پیندے ٻچے زخمی ہو ڳئے، اس دنیا توں چلے ڳئے، چھوٹے چھوٹے ٻچے۔ او ہݨ ساکوں دعا تاں کینا ݙیندے ڳئے ہوسن کہ مسلماناں دا اتنا وی ضمیر نہیں پیا جاڳدا کہ سانوں کھیر پیندیاں نوں اے ظالم سانوں ویکھدے ہی نہیں پئے کہ اتھے چھوٹے چھوٹے مظلوم ٻچے، ماواں دے کھیر پیوݨ ٻچیاں نوں زخمی کیتا انہاں ظالماں نے۔ انہاں نوں ترس نہیں پیا آندا، یا اللہ انہاں نوں غارت کر۔ تاں دوستو، دعا کرینے ہیں کہ یا اللہ توں اپݨا خاص کرم فرما انہاں تے میرے مالک، فلسطین دے مسلماناں تے وی، کشمیر دے مسلماناں تے وی، یا اللہ توں اپݨا فضل فرما، یا اللہ توں اپݨا کرم فرما۔ میرے مالک، توں ہی ڄاݨی ڄاݨ ہیں، اساں مسلمان کجھ کر تاں نہیں سڳدے میرے مالک، اساں ہک ہی کم کر سڳدے ہیں میرے مالک، دعا کریندے پئے ہیں۔ میرے مالک، انہاں دے حق اچ ساݙی اے دعا قبول فرما۔ میرے مالک، انہاں مظلوم جتنے شہید ہوئے، وݙے چھوٹے، یا اللہ انہاں درجات اعلیٰ فرما۔ یا اللہ، یا اللہ توں کرم کر، عدل کرݨ والا، ظلم کوں مٹاوݨ والا حکمران عطا فرما۔ یا اللہ، توں ہی ڄاݨی ڄاݨ ہیں، میرے مالک کرم فرما۔ یا اللہ، انہاں مظلوماں دی غیب توں امداد فرما۔ یا اللہ پاک، ابابیل نوں انہاں ظالماں اتے بھیج کہ جیویں او پتھر سٹدے سن تے ہاتھیاں دے وچ بارے ہو جاندے سن، ایویں ہی یا اللہ انہاں ابابیل نوں بھیج، پتھر دی بارش کر انہاں ظالماں تے، جیڑھے انہاں مظلوماں تے ظلم پئے کریندن۔ یا اللہ پاک، توں اپݨا خاص کرم فرما۔ اڄ ہی سوہݨی رات دا صدقہ ای میرے مالکا کرم فرما۔ حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔